إن شاء الله تعالى وحنكب الله بين آيات فرتنية الضبا إلى آيات اللحدن يكو من سورة آل عمران. سورة آل عمران توحيدك يا آد أغهد للنع توحيدك وها ينود بيسي ملائكة با مريم وحكوية لأن الله حقوق بشار بكلمة منه اسمه المسيح مقعيس مسيح بالليلة مسيح وحلوق بحية وحصاء تابتاب كسونية عيسى ابن مريم اها مقع عيسى نبتاه وجيها الشرف له ويفيد مياه الدنيا ده يوال آخرة اللبادة بوانو يلم مقربين وكلمين بهاي ويكلم الناس الدات كان أول الله اللي في المهدي سريرتي عرور لماذا يسوى سارا ومعجزت وكالا حاله ونوينيها يقرمدوا بقى هاتنا وحي بقوها اللي ومن الصالحين الدات كان في عمو كمجه امين اول مريم اول بالوغو بشاريي نن مالها kumana tala jirto inay nin yeelato dhinacna ba Allah ta kuma tala jirto inay sideeda ahaatay rabta Maryam al-Adra wiil baa lagu siin baa marka aad ba u yaabantahay oo tala wiilkaas xaqo ka iman doona qalad u haytiri Maryam rabbi rabbi ga yow anna sideebu yakunu li igu ahan waladun ilmu sideebu igu ahan wal hal lam yamsasni waanu itaabanin basharu qofna ba itaabanin waxda dhiba itaabanin nikaah iyo si kala toona aan wax ninihi itaabanin sidan ilmo u yeelan waxa caadi ah ilmuhu markuu dhalanayo rag iyo dumar inuu dhexdooda ka dhasho marka gabadhaasi kuma tala jirto inay nin yeelato marka sidee baan ilmo u yeelan bay tiri anigu dadba itaabanin wala ma ku baqiyan waa kay tiri wala ma san basharu bin nikaah aan dad guuri gu taabanin wala ma ku baqiyan gabad fakatayna aanan ahayn sidan ilmo u yeelan marka rabbiga waxay culimada qaar leeyihiin wa malku jibriil bay rabbi leedahay yani sayid bay u jeedaa ila isaga u yimid oo yiri in ku taqiyan hadda wariga joogbaytin markaas wiil baan ku siinaya oo la isoo ka diray markaas isagii bay la hadlaysa waxa kala suuragal ah oo sida saxa inay noqoto laga yaabo Allah bay la hadlaysa u dacwoonaysa marka fariinta malaga u soo gudbinaya marka fariinta loo sheego markay Allah la hadasho fariinta malaga u soo gudbinaya قالت وحيتي لرب ربك يو أنا سذاب يكون لي إيغو أهن ولد إلمه والحال لم يمسسني أنا إتابن بشر ضد أنا إتابن بالنكاح وبغيره لابد من يقول تابن قال وحيري كذلك الأمر كذلك حالد السيدة سويل والبدل الإسابون محايا لي الله ألا يخلقه أبورا ما يشاء وحدونه أبورا زكريا وحالي يفعل ما يشاء meeshana yakhluqu ma yashaa balay meeshan waxa weeye tana kasi ajabadano dimeelan aba joogin ya ilma alla abuuray waa abuur rasmi ah weey kaana alla sidii doon u yeeli taa qudheed waa abuuray laakiin asbaabti baa joogto rag iyo dumar baa meeshii joogan qaal kadaalika saasaynu ciraabna waxaanu ila kadaalika alamru kadaalika xaaladu sidaas weey waxa kala lagu tacaluujin karaa waxa ka dambeeyo oo kadaalika sida uu alla wuxuu abuuri jiray yu allahu alla yakhluqu abuura ma yashaa wuxuu doono dib ma laha balay ila qabda markuu xukumo iraadadiisu ku tacaluqda amran amar fa inma yaqulu wa kulluhu lahu amarki kun aha fa yakunu iska aha marka kun taasi bi tacaluqi iraadati llahi li shay iraadada alla markay shay ku tacaluqdu u ahaday marka kun isagoo la yiri aha kaliya wal iraadadi ba aha ya tacaluqis inaga aha wad li noole kun ta leeno soo qabane tacaluqi iraadati llahi ku tacaluqda wuxuu iska ahaday wax dib lama marka wiilkaagu saasu kamid yahay wixii Alla doono uu iska ahaano dhibaato iyo sabab iyo midna uma baahna ida qadaa amran amr markuu Alla xukumo oo uu doono fa yaqulu wuxuu Alla ku fa inma yaqulu Alla wuxuu ku dhihi lahu amarkii kun ahaa amr yahay wa amru takwin fa yaqulu uba ahamba u yuallimu wiilki baa loo sii tilmaami wiilkaasi waa wajihan fi dunya wal akhirah wa min al muqarrabina dadku la hadli wa min as salihina ولي هو يعلمه الكتاب يعلمه الله وهو باري ويلكاس الكتاب قرالك وباري قرالك يا والحكمه علمك النافعه يا والتوراه توراه وباري والانجيل وانجيل ومد اسه كوسو دغيسا توراه نو يقانا وين انجيلي مركا توراه ما دمهستو تاهي وحير بي كن تخيسا وا توراه ما دمهستو شرعي اهان وها لوو دقمايه او نبي عيسى واخ كو هغامينيا توراه نوقن دونا لكن إنجيش هو حي أبداً تهي وعد إيه تضرع إيه خشوع إيه وحاسة أبداً تهي إنجيش
الله مركا وحو ليه ويلكا قبريها لغسين ايوه يعلمه الله وحو باري الكتاب قرآن قول يا علماء قاربا كفاسيري الكتاب كتاب كيو باري او كتبتي حكمة او باري مركا توريد انجيل با سيقار الله شيء والمدى كتاب سيقار او براندون سيده هرى المفاسيرين تقوب بدن يعلمه الكتاب قرآن او باري والحكمة علمك النافع عنه او باري والتوراة توراتنا او باري يولي انجيلة او تورادي ودينتي علماء ذات ابن إسرائيل كلا دحليين ويوحكو حكومة شرهن والرسولا جعل وحكية للرسولا وحاوري نكفى إذي سنة تقديرتي جعل الرسولا كل الدريب وكية إلى بني إسرائيل الله الدريب محمد كله يقول وحده أني بأني أنه إني أنه قد جئتكم وحان دين لائمين بآية معجزت بان إذين لائمين من ربكم ربكم حق إسرائيل بني إسرائيل سنة وحاوري مركو أيمين ربنا إسرائيل وحيامه أولي من الحاكم إذا إنه نبي الله محمد بالشاري ورسولا من بعد اسمه أحمد إنه ساو بالشاري باكم إذا هاي بل كما يشمع أولي هاي جعلنا رسولا بانكي يلينا أبو ألي دويل كاس لدره إلى بني إسرائيل الله دره أني بأني محونا أولتك بأني أني قد جئتكم محاندين لهم إذ ربنا إسرائيل وبآية المعجزات ومن ربكم ربك إنكاهات المعجزات ألا إسيين وهي معجزات دي مركة أني أنا وأخلقه حن أبوري لكم إذا كمن الدين الرب حجر هيئة مقال وهيئة الدائرة شمرت مقال كذا كلا فأفوق وحن كأفوف فيه الدين كا وحن كأفوف فيكون وحوهان دائرة شمر بوهان بيدل الله عليه إذا كيسو شمر كوهان مركا معجزة دي بكمتها وحاس رب السمينة يا رب دي مركو شمر وكيسيو يوح كأفوف marka isaguna afuufadaasu nabi ilaahi ciisa ku dhashay afuufadaasu ku dhashay marka shimbir noocaas uu afuufayaa baalay wuxuu yiri aayad baan idin la imid waa maxay aayadaasi anni anigu akhluqu waxaan abuuri khalqiga waxa loo isticmaalaa wax farsamada khalqiga loo isticmaalaa xaqqa alle waa wuxuu sameeyo marka khalqiga inaga xageena waxa loo isticmaalaa waa wax farsamo way waa farsamo waa qoro wax la qorayo isku dubaridi weeyaan anni anigu akhluqu lakum waxaan idin sameeyay min ad-diin يعني درتي محانو سمين معجزة أهان من الدين الطوضة حقيد هيئة مقال وكهيئة الدائرة شمرت مقال كيدو كلا فأنفخوا وان أفوفي فيه لو بدأ سان أفوفي فيكون وحو أهان دائرا شمبر بو أهان بإذن الله ألا إذن كيبو شمبر كو أهان وقلوا لك مها إن دملها كإندها كملها قفك إن الآن تكسر لشين وان بكسين والأبرس برس لهنا وان بكسين وهي وحان نولين الموتى كو ودنتي با نولين باذن الله الا اذا في تان كو نولين بو waxaa la dhimbirta waaburay baasha la ila feed mer yey ahayd bal iyaga yidi bal feed mer tabal same famatal feed mer wax yaba u gaar ah ajeeb oo shimbiruhu ayna lahayn bay leedahay balay ilkay leedahay balay shimbiruhu ilka malayad ilkay leedahay balay way hay shabal ir hayl bay leedahay sida geela iyo bakaylaha iyo way haylaan marka hayl bay leedahay balay baasha وين الظاهر وذا الليل سيده حويان كان وي دشا وكن من دشا ليله وحي دشا وح نول سيده اي دشا وين قصه شابال الشمبرتاس عجيب كده وحا كميد افتينكي مبدغ ميد وح كما ارتا لي markii waagu bariyo weli qoraha soo bixin hal saacad ay wax arkay markii gabal ku dhacayntan cishaa la gaadin hal saacad ay wax arkay bal waa shimbir ajeeb baadad lama la yibalay kud waa wax sida u yar kala baxsano aad waxa aad moodi tendi iyo wax taas aad moodi saw yar kala baxdo waa shimbir ajeeb wey قال بشيلا أنت إستعدت لك تحسودا تيسك صلى المنساء وقال للمني شمبر تاسو مركا أبو ريبال وحاوي وقتك نبي والب وقتك سوا حدثك آدو حرميا في معجزة دي سوا كان لبقى برقى آدو لو يقيني وضتك اللوينا معجزة دي نبقى واحد لبقى وقت بالغا دقيني المثل لما دون عدو سقار وحال الله صوت المامي وعلى ما دون عدو لو حال وايوي ودختر باللواي برسك دختر مبوكسين كانوا إن دم لهني روح كسر دشان وله الضومي هنا ويأذك تيسيد الله وتشاهه وفي المتابع بإذن الله أفر روح بأنه لا يبع للي هاي من اللي إذا هذا عادل والصاحب هاي النبي الله عيسى صدح مال متكدب يسوي ولي يو قبر جسين تو تجي والله قصة صارون ولا هذا ابن العجوز ويل اللي إذا هذا أو يسوي نيسوي صريت صارا والله قصي وذا قبرها أمبوال أمبو النبي الله عيسى تابتاي وريديغو يردول كوتاريتي بو واخا قادي بالي يا نين لي دوود لي لاهد بيت العاشر
ويضرب سلاسل وكلاي تصدح لا مركو نولي يا ليلي كواني كواني وحاوي موت كودا دوايني سحسنايا بالغا ياباي سام بن نوح بلسون نولي قبرك سي تسوي شام بيتشوغا قبرك سام بالا تسوي مركو ويالي سام باسو بحي وعهالي شن اسبقلو سنونا كل انتي سام برغان اللبع حيثي تشم بقلو عدن ليارة برغا مركي ليل كون سنو تيريا بحاكو عرهي سييبو يليون نواقي عن مغلبة المودي قولين قيامة توساسة نعشو بيقول أدو واقصده يعني أفرطة الرؤب سنولي لكن القرآن كنت أشياء إياه إنه ضد سنولي بإذن الله بكو سنولي مالك يساقوا الله بريو معجزة دهانيس والله بريو وبقى الله أنه لين يساقوا أنه لين كروه وغره وان بكسية الأكمه إن دماله كإن ده الدبالا والأبرس كتيرك عدادي وحي الموتاكو والدنتين وانه لين بإذن الله الذي إذن فيسا كنا لأي معنى أنه الله بريه وأسماء ديسا الله كبريه الله أنه لأينه وأنبئكم محاني دين كوررمي بما تأكلون واحد عنطان عنيسان ودقريه إني كسو عنطان بالمثل وما تدخلون واحد كايديسان إيسان في بيوتكم قريه نكو كايديسان إيسان وعالي القولد اللي يروه وحبرنا يسيبه وإيمانه وحليه أما الدد ميل شوقه وإيمان وحليه واحد ساد عنطان عن شهادة سوء عنطان كانت عنطان قريقنا واحد ساكوية الله كوكو كايتان marka way yaabeen ba waxay yidhaahdeen waxan xaq u ka yimid marka dabcan waxay dhihi karaan waa saaxiib bay dhihi karaan hooyo dadku maradayna xaq arkaynin waa falagaadada yaale wana bikum muhanidin ka warran bima taakuluna waxad cuntayn ana waxad cunaysaan guriina ku cunaysaan wama tadakhiluna waxad ka yidaysanaysaan fi buyutikum guriihin in fi dalika mu'jizatan ajibka waxa ku sugan la ayatan dalilakum idinka dadkan aan hor joogo in kuntum mu'minina hadatin دي إيمانكم إذا كذب يهم من ماذا أتشاجنا إنسان أي شن تينتهي معجزة إذا كفلا إن هم شجع يوم النبي أهي ساسا معجزة إذا كفلا بقولي إن في ذلك أرنتا وحاقوس من معجزات كلا ياب كلا يوحى على النورين أيه يوحى على جوار بحين أيه لا أي تدليل باقوس من لكم إذا كدليل إذا كوس من يها الحق كجرتان إسلام كان أتفهمتان إن هم شجع إن كنتم بدأتين مؤمنين مؤمنين هداتهم ومصدقا ماشي هري كوجو هو عطفان تهي يكلم الناس في المهدي وكهلا ومصدقا حالا أنا هاي مد خميني لما بين يدي وحي إيقوه الرئي أو من التوراة التوراة وليحل وليبئنان إذين حلاليه لكم إذيك بعد الذي في قاركي حرم عليكم دشينا لقى حراميها توراة ما رمين معناها توراة شرعي يدي ما رمين سنها وكل رقم يهود شرعي توراة توراة إنجيل بولا بانوا وحي التعديل بي إنجيلي توراة كسميسي لكن شرعي انتي سبداً دادك اللغو لقي توريد بكي يالا انجيل وحيو لو لهي عبادة ايا ضغوض ايا عليسية سارم بي انجيل شو بدن تاي مركا نما يهو سيدا ساكرته اقادوا ليه مصدق انتو ما شهركو عطفان تاي لما بين يدي وحيو لهي من التوريد وارهمي وانا كون رغم وشرعي انقاتي وليحل وليبا لكم وحان احلالين اذنك بعد الذي كي قارك حرم عليكم لذيك حرام يالي كيف بنو اسرائيل وحالك حرام يالي دنب اي سمايين درتي وأهيل بكجيلة إيو حيد إيو واحد نوع عاس إيو كلون كقريب كمدي سبت إذا الله دل سارو لي ما أقار سن كرتان وما شقين كرتاني وحياه بدن حرام يدين كأها يعني دين حلاليني مركوا واحد يري إنجيلي توري ذي كنا سخذون وحاسن الدم بجود اللوج حرامي مركوا وحو يري وجيتكم وحان يدين لائمد بآية معجزة ومن ربكم رب جن حديث كأهات فاتقوا الله ور الله كبقى وادعوني إيالا وإذا مرقات ور وددنا ندين شيحي سومرا انتاسوا معجزان ندين شيحي إنا نفو شيحينا ويدين عدهاي إنا النبي الله صوت إليه ويدين عدهاي وريلاي كيابو يصور راع وي وعليك يصور راع وجيتكم محان إذين لأمد بآية المعجزات من ربكم ربكم بأيدي كلمة معجزات دان الله بأيدي دو إيسامي فاتقوا الله الله كبقى وادعوني أدعوه إن الله ربي وربكم إن الله قال لأربي أنك الرب جيوي وربكم إذن كان الرب جيوي فاعبدوه عابدا هذا كاسو سراد جد وي مستقيم توصل وحولي هي الله إنه وضع الرب تكوى كي له نقرية بالمثل آيات المركز سيدنا وكال النبي الله محمد الله قوه الرمي وحي النبي عيسى وكوها الله إنه النبي عيسى مر نبي إله نما الشيغنين بيكتو سنيسا مر نبي إله نما الشيغنين قول هذا وفد النجران وهو النبي قال لجه اكتنى وحل ليها عيسى وكاد هذا الكيسي إنه نمرنا ربي أهين وأضوني هاي سيدا سوكالي وحولي إن الله قال ربي أنك ربي قوي هدان عيسى هاي وربكم ربي قوي فاعبدوه كعابدا هذا ربي عابد الداسي
سراد من جدوي مستقيم وتوسن لحش لهين. فلما أحس مركو دريمي عيسى منهم حق وضع الكفر قال لما مركو كدريمي قال وحود من أنصاري يا إيجر قاري إلى دعوة الله إلى نصرة الله ألا الدين كيسون أكال مين يا إيجر قاري. قال الحواريون أن من كاسي وحيد حرتي ساها نحن أنك أنصار الله ألا كوة وقرقارة أنصار الدين الله ورسوله دين تالي رسول كيسا أنك أقرقارينا آمنا بالله الله ما أنتم أين نبي رهلي إحساس وحوية حبناها يعني حاسدة وحلو يقانا لدنك إيا أركتدة إيا مقلك إيا تابشادة وحلو قرتوي بك وحلو استعمالا حاسقة وحلو استعمالا علمي قانتا درين كتشرو درين با كتشرة والبهار وحبال لسعنا يا إحساس الله استعماله وأجان لكن ومدة دريم كوكشره. فلما أحس مركو أجادي أو الدريمي عيسى منهم من بني إسرائيل الكفر قال لما مركو كد دريمي قال وحول من أنصاري يا إيجر قاري إلى دعوة الله إلهي الدعوة دي سإنان الدعوة إلى الله إنان الله أغيرني يا إيجر قاري. قال الحواريون أن من كاسوا وحي الأهلين نحن أنك أنصار الله يا أنك الله كوة وقرقاري أنصار الدين الله هو بك الله بيطبن بي أهايين باليني الله بيطبن بي أهايين لمنك نبي الله عيسى ويميت وحيرة الله مرك الله بيطبن كان نميت كمدا وخائن نقن دونا وكشبه ديسي لدور ساري سيدا وقو صحيح سان تقل له هو يدلدل دونا وحوية يهود بو أهايون بقركي فير همان وحكومي تري بيكود دعوينو نندد كدوف سنة ينوع ساينيت بيلهنين هل سود اللي نبى مركز يلي أريكا محادثين إيش العقب يسيين حوارين في كمدها بين العكسيين كي باو صعب جالك مركان نبي مصوب الله جل حقاد الدونا قالوا إنه أركين قالوا وحيد إن من قال الحوارين وحيد نحن أنك أنصار الدين الله دين الله هو وقرقار آمنا بالله الله رمينا بإلهنا وشهد مرخاتك أهو عيسى بأن أنا مسلمون كوه وقال سمي أريكا كل شيء أنا مرخاتين نجاه بيني أجو بيك دكان ثاني أجو إن أنا كل شيء هو كبر برتاج النهاية وشهد كم رخاتك بأن أنا مسلمون إن أنا نهاية كوه كوه قرقاري ربنا ربي قلناه ويسي ودينه وحي ربي قل يو آمنا فمين بما كي أنزلت أسود جسود عيسى كسود جسي واتبعنا وان رعني الرسول رسولك عيسى هانا وان رعني فاكتبنا نقول ديوان قلي أو نقول نديوان قلي مع شاهدين كوه قري هو قري النبي قري الدين تقري الرسول كراعي ما عاد نقول ديوان قلي ومركا قف كسته مؤمن أن قال مدق ديوان كمؤمنين تنا نقول دروي وإلى أمة محمد لسوا قارب إلى ديوان كمؤمنين تنا نقول دروي ربنا رب جيو آمنا وارهما النبي إلى هنا عوارين تي بما كي أنزلت أدى جسي وإنجيل يتورى واتبعنا الرسول في عيسى هانا خاعنا فاكتبنا نقول ونلقر ونقول ديوان قلي مع الشاهدين كوة وحقري أو إسلام ماذا قري ألو نقول أنه يدي وانقلي ومكروا ويخيانة دبرين خيانة السمائية ومكر الله ألا نوا عقاب مكرق ألا وحوية وعقاب مكرق ألا مكرق لقاء هان مركا ليلة وشي حيالة أهان لو سمائيو ميلة للور وريبتو مركا الله تاسمعها وحوية مكروا ومكر الله مكرق إيقو سمائيين يمكر ألا كهرقه سبحانه وتعالى وحوية ننكي أي صوت برسدين او الى ليني لفتي سيبا شبه عيسى لهوي في بيد لي ومكروا خياني دبرين ومكر الله الله نواه عقابي والله الله خير الماكرين قوه وعقابه ونب كود خير بدنيه سدو وحو عقابه وحو عقاب كرام جيروي والله خير الماكر اللي بني ادم قد قار وحو عقاب كرام يغ سيل تاي الهي كرسي انت وكرسي يقار وحو عقاب كرام جيرا والله الله خير الماكرين قوه مكريه او وحو عقابه وكوّدها سرّيّا ويمعنى والله مدمها مكرّي ثم مكرّي الله مدمها تم مركّ ما يشنا يا هيدو بقر كي مركّي كسر دعويين الصادرين يعني كي بقى إلى ليه أظن يجا كمدو هبا ليه كل بني يهودا وبوها شبه كيسيب على هو يه نبي عيسى نميل تعقد على قاضي خرب الله قاضي ويجي مادين ماشي مركّ وصوب جلين نكى وماشي شو جو ويجي مادين والله قبته وش جا عيسى ولي ورنكا صوت دستين بانه ورهيب البانه يبو انتا ليه ورنكا صوت دستين بانه وحاوي يهود الخريود مقع ساسو ليه مركا ويكو قلان واهي مركا دلدلين بينا ورواتشيقو واتشيقي عيسوي
شركنا وشرك صاحب كان هذا صاحب كان عيسى حقه هذا هذا عيسى صاحب كان حقه هذا فيه وينك يبي دلدلين ويكالتشرين ويقورعين مركا يقول حي آمن سيهين صدح ما المتكذبين وصوكع عيسى لدلدلين بإليهين صدح ما المتكذبين يسد دلدلين بإليهين ومديسوا كفرنا يا بإليهين الدنبق ومديسوا قشي ويسوي سوسط غينا يا بإليهين صدح ما المتكذبين وصوكع عيبك إليهين يوساتي أمزين لكن ويقورعين كيد قادي بيقورعين مكرقة الله كل سمي واسدا إذ وقت بي مكرقة سميين وكا إذ توحد قطع على جسام الكرور إذ وقت بي مكرقة سميين قال الله ألا أجري يا عيسى عيسو إني أنا متوفيك وأنك كحين والرافعك وأنك كريلي إلي أنا حقيقة أنك كريلي واحقة ميلا مامل بني آدم كتير وألك ليه مامله ومطهرك وأن كان نظيف من الذين كوي كفروا قالوا بي وأن كان نظيف وجعلوا الذين كوي وحان كيالي اتبعوك كراعي فوق الذين كوي الدشرة كفروا قالوا بي إلى يوم القيامة يقول الله قالوا الله وحولي هاي عيسو مركا أي مكرقة سمينة يعني ومركا الله عيسى قاضي مركا متوفيك والرافعك علماء قاد با وحيدة متوفيك وان كديلي هذا الميدان ككور قاضي مركا كدبنا والقصورنا لين دونا ما هالسداس وان ككحين ورنو كان كاكحين كوانا وان كاكور يولي ميل أنوك أن ليها عدك لمعملين بالقو قين ومطهيرك معنى هذا وحوي إيقانا وسخة كوان قال دي ووسخ marka wasaqdaasan ka dhex qaado ka dhayr sidii waxay ka dhigantahay isagoo wasaqdii laga dhaqay oo kale markii gaaladii laga dhex qaaday isagoo wasaqdii laga dhaqay oo kale iyagana wasaq weyn waa wasaq maxay yeleen meeshii joogan ba waa wasaq weyn id waqti bu alla makriyay qala allah alla ku yiri ya isa isa inni anigu mutawaffika waan ku kaxayn warafiicku waan ku koriyeeli ilay xaqaygan ku koriyeeli yaani meel waa xaq samada loo koriyeeli waa ka soo degi doona oo dhulka xukumi doona muddo oo dajjal dili doona meeshu ku soo degwa meelaha bariga dhex meeshu ku dhashay weey wa mudahiruka wa ka dhahiri min alladina ku kafaru galoobe oo wasaqo wa ka nadiifina wa ka dhex qaadaya ku dhex jiray meesid wajaa'ilu alladina ku waxan ka yeeli itabacuka ku raacay oo mu'miniina fawqa alladina ku yidushoona kafaru galoobe ila yawm alqiyamah wa dunyada lafteeda mu'miniinta ka sarreey marka kuwa adiga ku raacay mu'miniinta dhan ba soo galeysa ila yawm alqiyamah ummada muhammadiyada ila laga soo gaado waxa wixii muuminihi uu ka sareeya gaalada uu ka sareeyo ilaa yoomil qiyaam oo qiyaamaha markii la gaarana way ka sareeyaan oo taa hadal kama joogo adduunkana way ka sharaf badan yihiin macnuhu ma aha hadiyo jeer iyaga ka adkaan ma aha macnuhu way ka sharaf badan yihiin qofka xoog galaho aan islaamka ahayn ka muslimka ahi uu ka sharaf badan yahay uu ka sareeya uu ka nidi wanaagsan yahay uu ka nadiifsan yahay uu ka sareeya weyn oo waxa weeye inuu kaba yaqiiqsada laga yaabo ka xoog badan وجاعل الذين كفروا حنكيا لكفروا اتبعوك كراعي فوق الذين كفروا قالوا الى يوم القيامه ثم الي حق يبو هذا مرجعكم مكان النقطيني او فاحكم وان كان حكم بينكم دحلين فيما شيء دحلي وان كان حكم كنتم ذاهدين فيه شيء دحلي ستختلفون كل سو خلاف وهي سو خلافين وحو اها بالمثل مركي اي مادين ويدلدلين ba waxay ogaadeen ciise in la koryeelay bay ogaan doonaan saddex qolay noqdeen qolyo waxay leeyeen yaquub ee nasturiya layda allah bu ahaayo wi inaga tagay markuu muddo ina la joogo inaga tagay qolyana waxay leeyeen ina allah bu ahaayo abee bu u kacay markuu muddo ina joogay qolyana waa mu'miniin oo way raacino adoon allah bu ahaabay ilaahay marka saddexda firqay noqdeen marka allah wuxuu leeyahay marka meesha marka la imaanay maxkamadda alla soomaa uu kala xukumi kii gaal ahaana gaalnimadiisa baa loo xukumaya kii kalena xaggana loo xukumi waa marka la leeyahay fariiqun fil janna wa fariiqun fi sa'ir kanuuna midigta iyo carshiga xaggiisa kuwanuna xagganaada waay uma ilaya xaggaygu aada marjicukum kaanu noqodkiinu faaxkumu waan kala xukumi baynakum dhexdiina fi maa shay kuntum adaahdeen takhtalifuuna fiihi kuwa isku khilaafa wa nabiyullaahi ciise oo kala bilmata xukunkii waa kan فأما الذين كوا كفروا قالوا بي فأعذبهم عن عذاب عذابا عذاب شديدا وأرق في الدنيا الدنيا كوا عذابي بالقتل والأسر والصلب وين والآخرة آخرنا والقوا عذاب تايد يدها كما بتشوغل وما لهم أمصقنا عن من ناصرين وحو قرقارنا آخرية الدين تنوح قرقار ملك أدونك وحيكون حكميهم القتل والصلب والصبي وبيكون حكميهم أدونك
ولي قد بعبسي أم بيكوشنا وعبسنا يان ولي بقول داس غير بنو إسرائيلكو ويكعبس بلينهن وادتك أقف ليسن بالين قول داس غير بنو إسرائيلكو أدونك دتك أقف ليسن ويالين فما الذين هو كفروا قالوا ضيبوا ألا يعني فأعذبهم وان عذابي عذابا عذاب شديدا وعذاب في الدنيا الدنيا ذا كو عذابي يوم وحوي ونلشوض ونلل عريرية والآخرة آخرة وكو عذاب وعذاب في إستقعها وما اللهم أمسقنان من ناصرين وحقر قارن أمسقنان وأما الذين آمنوا قلدي آن مؤمنين تاهين سلاسة الله حكومي وأما الذين كوا آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلا الصالحات عمل وناكسا عمل كالصالحة إن بضن بين فسري فيوفيهم الله وقرنا ما يستري ووفن أجورهم أجريال كودي أي متين وحكالنا والله قدر وليبا والله الله سبحانه وتعالى لا يحب الظالمين ظالمين تمجع على ظالمين تواقوا قال ذا وحق الديري وين الله سبحانه وتعالى ظالمين تمجع على سلا درتد وعذابين نبي الله محمد وحلقه لمركة ذلك وحي قال لقو وحي يودي أو شيء كذا ديرة نتلوه وان أغرينا عليك الدشارة من الآيات آيات حالو كمدي هيكا كدو لغرينه إيا والذكر وحي الحكيم وحكمان نبي الله محمد بقى وحلقه دوحان أنك كوور رني أو كو وكودو لغرين الله باكودو لغرين يا كوور الله باكودو لغرين وحي قيمه ليه نبي الله محمد شرفته ليه الله بايروا كودو لغرين أبو الله ليه ذلك كاس لغو وحي يودي نتلوه والأغرين عليك الدشاد من الآيات آياتي حالوك مجا يود ذكر الحكيم إن مثل عيسى عند الله إن مثل عيسى عيسى سفديس عند الله ألا أكتيس كمثل آدم وين خلقه آدم الله وحقابه من تراب عرّ ثم قال وحكود له آدم أما عردي كنه فيكون وهاني ما سنة وحي كتبت وحي إلهنيه محمد ليلة إن جنبا وحي إلهنين صاحب قياد عيدي بي إلهنين ووحد كشية تيادون وأنا إله بي إلهنين وإله مؤنى قنوية هاي مركاسور النعمها وإله إله ما هو أدون بول محاة كلية بنته بول محاة إله نماذ غم ليسين وآبون اللهين بي إلهن ما كاشوي لي هادون أبله إن آدم بقول لميتها آدم نوال يسوى فرسين هاي العرّة لقى أبوري عذلو كما شكسنا آدم بابا كسي قريب سنبع ليلي هادو إلهني ما أبلا أنت كنو قنية آدم بنا بيه هو يمن الله هاي والكور رمى ليلي إنو عرّي هاي نوادوكتين مركا أعو النسين ميسو أبلا أنت إنو إلهي هاي ويمعني مركا آدم كان أبا كسي قريب سنونا أبيه هو يمن الله هاي إن مثال عيسى عيسى في سفريس هي تلمانتيس عند الله ألا أكتيس كمثال آدموي وماشي آدم يا عيسى إسكجت تشبه سيهين وأبلا أنت آدم وحجاري هاي هو يلا أنت وآدم ليري هاي والله قدرتي سبحانه وتعالى آدم أبيه هو يلا أنبو أبو ري عيسى هو أبلا أنبو أبو ري ذاتك كلنا أبيه هو أبو ري مدول بقدرتي إله بقى صالحة خلقه آدم الله وحكى أبو ري من تراب عرّ ثم قال وحكو له آدم كن أهو أم له عرّدي كن أهو فيكون هو هذا الحق سيدي سبح حق من ربك ربك أبوك هذا فلا تكون أهان نبي الله محمد بالو إلى من الممتارين كوا شكيها كما نقول حاشا نبي الله محمد إنه شكيه صورة قال ماها مدع كرتوف كعنبة لوا ترترس ترترس على إذا هذا يوم هنقول إن كوا شكيه معنى هذا وحوي دتك كوه قام سيدا حقا كوه قام يو دتك أوي أنا شكين وين الحق من ربك مركين النبي عيسى والضان يهي حقا قال له كيمد وين كوا نوحي شيئا يا وخرافات يا بيه فلا تكون أهان من المنطرين قوة شكيثا كمثل النقنة لكن نبي الله محمد ذاتك سلا أشيك بالليلي ها شكينا كل بالليلي فمن حاجة كقفت كل مرمى لكن مركي ونبقى سلا أشيكي أو يدوى أدون واسدا مباهل الأمر وهذا كبقبدي هذا الكودوي فمن حاجة كقفت كل مرمى فيه في عيسى قفت كل مرمى من بعد ما جاءك انتو كوي متكدب من العلم علم حقي انتو كوي من بعد ما شيد بدي جاءك كوي مده من العلم فقل وحاطرا تعالوا كاليا ندعو آنو يادنو أبناءنا ويلشينا يو أبناءكم ويلشينا ونساءنا دمرك يجي ونساءكم دمركين ايو أنفسنا أنك النفك يدي وأنفسكم نفتين ثم نبتهيل دبادرنا أن هبارتنو وفنجعل أن يلا لعنة الله ألا لعنة سعال كالي وأني راه نقفك بين سيجي لعنة ده كلها مركو النبي مباهلة ذا أقول ياري بو حسن يا حسين يا فاطمة أدوى صعثي يا علي بن أبي طالب وسوك حي وأقول شيء سوي حقوق قال سنا صوب حي نكى مركز دورها يقودها عاقب عبد المسيح باين
وإنه النبي هاي وين أجن هذا لم يباله أن الله بارثنه وين اللي هذا تجنا به إنه بحر يبون لا نكون وين بابي يبون ما قال له شيء نيره وحيد كله بارثه من ما إني نجس كده جبر كانوا وانو بحنا إن أن كله شيء ما ركوا حي كله شيء إن الله ويرين وحنا الله درين سنة كينا لبكون أحلدود وجوهرة أيو كنا وبشر جم يبص سفر أي كلا ديبا يدروع يوح الله وح أبعاده يكله شيء النبي ويدي ذي سلام نمادي فمن حاجة كقفك كقول أمر مسجد فين جيران وكله فيه في عيسى من بعد ما شيء كذب جاءك كوجب من العلم علمه فقولوا هاترا تعالوا كله يعني أين كنا تعالوا ذاتك شرفت الله لقول هذا بلى إلا حرميني إن كسر استعمال كذو فربنا يهين نرعو عنو يادنا أبناءنا ويلشي يدي يو أبناءكم ويلشينا يو نساءنا دمرك يو نساءكم دمركين ونماشا هبارك كينا وأنفسنا وأنفسكم أنا يجينكم بأن نمادنا ثم نبتهي الآن هبارتنا وفنجعل آن يالو لعنة الله ألا لعنة ديس على الكاذبينكم وبين تشيغي إنا يذكب بين ليالتهين إينا نقب بين ليالهين وكان نبقوه بار إنا يقب بين ليالتهين هباركم يو كرد عين الله سبحانه وتعالى.